زمین دیکھ فلک دیکھ فضا دیکھ کھول آنکھ زمین دیکھ فلک دیکھ فضا دیکھ مشرق سے نکلتے ہوئے سورج کو ذرا دیکھ اسپیکٹر سر میڈم اینڈ مائی ڈیئر فیلوز السلام علیکم مائی نیم از شفق اینڈ آئی ایم فرام کلاس 7 ٹوڈے آئی ایم ہیئر ٹو ایکسپلین دا علامہ اقبال ڈے علامہ اقبال واز بورن آن 9 نومبر 1877 ان سیالکوٹ ہز فادر واز شیخ نور محمد اینڈ مدر نیم واز امام بی بی علامہ اقبال گاٹ ہز انیوژل ایجوکیشن فرام دا ماسکیو ویئر ہی لرن قرآن اینڈ عربک لینگویج فرام سید میر حسن آفٹر دا ایڈوائز آف سر سید میر حسن علامہ اقبال واز ایڈمیٹڈ ان دا اسکوچ کالج فرام اسکوچ کالج علامہ اقبال ہیز کمپلیٹ ہز میٹریکولیشن ان 1893 اینڈ انٹرمیڈیکیٹ ان 1895 For further studies, Allama Iqbal went to England. Khol aankh, zameen dekh, falak dekh, fiza dekh. Khol aankh, zameen dekh, falak dekh, fiza dekh. Mashriq se nikalte huye suraj ko zara dekh. Thank you.